اپنا بندوق داغتا ہے, پاس اس کا بچہ ہے, ماں کو گولی لگتی ہے. تو اس کا منظر یہ ہے کہ انے ننے افرا کا گویان ننو جانے انو پجال نوا ننے ننے تھوک لپے کپرائی ننو جانے یورو زہری نوا ننے ننے تپاسو لے گویان ننے ننے পলতাই ঠা খারের নানো জানে সুমানি প্লা খারের নানে নানে তাপা জলে গোয়ান নানো জানে তাম্বু সখের নোয়া নানে নানে সৌ কুরেন কাশি নানো জানে জম পাবেন নোয়া নানে নানে সৌ আন কা সাথীর নানো জানে বলট খোদায় সাথীর নানো নানে সৌ নানে নানে সৌ কুরার ফই নানে নানে ঠুনিকা কার ফই নানু নানে সমুর উতান ফই সমুর উতান ফই নানে নানে সৌ কুরেন কাশি নানু জানে জম পালেন কাশি তো ইসকা মঞ্জর মেনে 1976 মে রেডিও পিটিভি পেশাওয়ার সে کوئی 30 منٹ کا پروگرام تھا اور پہلے یہ ریکارڈ کیا. اس کے بعد میں نے وہ شکار کا جانور اٹھایا بندوق, پھر وہ شکاری لباس میں نسوار کی وہ چھوٹی سی ڈبی ادھر میں وہ شکار کو وہ جو ہے نا اٹھا کے بندوق اٹھا کے دو تین جگہ میں نے ریسٹ بھی کیا اور یہ گاتا بھی رہا لپ سنگ کرتا رہا. ادھر یہ 1976 کی بات ہے, پی ٹی وی پشاور سے. ماں اے ماں پیاری ماں وہاں کوئی آ رہا ہے. ٹھیک ماں کے جان پہاڑ کا کوئی گڈریا ہوگا چرواہا ہوگا. ماں اے ماں بندوق کی چمک مجھے نظر آ رہی ہے. ماں کی جان یہ جو چمک آپ کو نظر آ رہی ہے یہ بندوق کی نہیں بلکہ سورج کی وہ کیا سورج کے کرنوں کی وہ چاہے چمک ہے. سورج کی کرنیں ہیں. ٹھیک ماں پولتائی تھا خرید. ماں ایک مقامی رائفل کا نام پولتائی ہے, اس کی آواز میں سن رہا ہوں. تو ماں کہتی ہے کہ میری جان سومانی ایک پہاڑی بوٹی کا نام لے رہا ہے وہ اس کی امی. ماں کہتا ہے کہ یہ اس کی آواز ہے, ٹوٹنے کی آواز ہے, سومانی کے ٹوٹنے کی آواز ہے, یہ پلٹائی کی آواز نہیں ہے. اچھا اس کے بعد ماں پیاری ماں تمہارے سینے پہ یہ خون بہ رہا ہے. تو ماں کہہ رہی ہے ماں کی جان یہ تمبوس گرما کی تپش کے پسینے ہیں, خون نہیں آ رہا ہے. ماں پیاری ماں یہ یتیم کو کون پالے گا آگے, کیونکہ وہ جو نیلا چھت والا ہے پالنے والا تو وہی ہے. ماں آپ تو مجھے چھوڑ کے جا رہی ہیں, وہ ٹھنک والی پہاڑ کی اس چوٹی پہ اب کون کھڑی ہوگی. ہاں
kahe ma ma ki jan samuru tand poi samuru muru ko te us made ko ibex ke made ko muru kehte hain unko pata hai ibex hai wo khud koi dusra muru wo wahan aayegi aur tum use dekh sakoge wo wahan khadi hogi us choti pe acha ma ये यतीम जो है कहां से फेरेगी कहां जाएगी घास चुनने खाने और पानी पीने मां कहती है कि मां की जान पहाड़ की क्या है उसे क्या है पहाड़ की जोमो पावेन जोमो पावेन कौन चल इसके पहाड़ पे उसके छोटे छोटे वो पगडंडियां कस्म की चीजें होती हैं जो फुद कर वहां से जाती उन ही रास्तों के जरिए ये अपना सफर जारी रखेगी यतीम होने वाले